توهان سان خبر شيئر ڪيون پيا ناظرين بوزدار وڏا مان جتي مرحوم پروفيسر نسيم عباس جي پهرين ورسي ملهائي پئي وڃي. سڪندر علي ملاح جي رپورٽ موجب ڳوٺ بنگل خان چانڊيو ۾ سنڌ جي مشهور تعليمدان اهل بيت عليه السلام جي پيغام کي آخري گهڙيء تائين سنڌ جي ڪنڊ ڪڙڇ تائين پهچائيندڙ مرحوم پروفيسر نسيم عباس منتظريء جي پهرين ورسي ملهائي وئي جڏهن ته ورسيء ۾ سنڌ جي مشهور معروف شخصيتن جنهن ۾ علامه مظهر عباس نقوي، مولانا عبدالمجيد بهشتي، علامه اسد اقبال زيدي، مولانا نذير احمد بهشتي، علامه علي بخش سجادي، علامه عطا محمد ڀاڪري، مولانا دلشاد مهدوي، علامه سرفراز مهدوي، مرحوم جو ننڍو ڀاء دانشور معظم لطف علي مهدوي، دانشور معظم عبدالرزاق بلوچ، دانشور معظم انجنيئر غلام رضا جعفري، ڊاڪٽر محمد موسيٰ لغاري، غلام علامه محمد نقي حيدري، دانشور معظم رسول بخش جوڻيجو، پروفيسر فضل اصغري، مرڪزي صدر ڪامران رضا سومرو، ثقلين رضا جعفري، اي ايس او، مرڪزي صدر، وفاقي سيڪريٽري تعليم professor Ghulam Ali Mallah, dean of faculty Shah Abdul Latif university Taj Muhammad Lashari, professor Sajjad Ahmed Raisi, professor Dastar Ali Chandio, استاد علي اصغر بوزدار، پروفيسر علي رضا لاشاري، مصور مهدي، نثار علي منتظري، سينگار علي حسيني، محمد اسماعيل مهدوي، ارشاد علي انقلابي ۽ ٻين آس پاس جي مؤمنين ڀرپور نموني شرڪت ڪئي. جڏهن ته علماء ڪرام طرفان پنهنجي پنهنجي مختصر خطابات ۾ مرحوم نسيم عباس منتظريء جي زندگيء تي روشني وڌي وئي. جڏهن ته پروگرام جي آخر ۾ واديء مهراڻ جي عظيم شخصيت علامه حيدر علي جوادي پاران ٽيليفونڪ خطاب پڻ ڪيو. جڏهن ته اصغريه اسٽوڊنٽس پاران سيڪيورٽيء جا انتظام بهترين نموني سان ڪيا ويا جڏهن ته مرحوم جي قبر مٿان اصغري پرچم ڪشائي سان گڏ مرحيم جي مغفرت لاء اجتماعي دعا پڻ گهري وئي.